سلام كبرات تغاتلت مدباتنا كم ياللخم تسقات عناكم نحنا مجم انترفونا فوتكم تبغى لنا أبي ودكم تعنا أبصرحكم كعوتنا تمننا نابزل لهم زرنا لكم بدأ بزعبا مرعان تمكت ولادهم من سنة واوي وينتاجرز جيرن سنة واوي إرميا سالن زدست تحستوينا حيزنا لكم مسينا زلنا كلمة مجمارنا جن مورالكم أبكت على نسرحنا حجاس لزخنة حدراكم بشير لايك كومنت تجونا الناس زخاخرنا بغتا نمدبنا خنبل سنتواويت وينتاجرز جيرن سنتواوي إرميا سالن على تأوى من تمكت ولادهم من سنبيلهم أزوم كلتا بلوصات سنتواويان كافيلي ماج على جميرهم ركبهم كم زعبية بوزحسب السمامع وينتان إرمياسن كد محجي نحسهم سألي أم محبراو مرخبي قصات فيسبوك زرقي حمو من بارهم ذكر كوينو إنه حجي دما مرعو من تمكت ولادهم من تزرقي حيركب بزا قاطعمي انقو حقوسكم مباليتي يقبركم كنبل نفتو بزا قاطعمي تاريخي وطن نايسنة طبب منفعاتن وينتاقرز جيرن إرمياس سهلن كنرئي كلهم عوتات سبات بتفتروم لعل خالو سلزخونو زيكون زعوتو نخعوتو لعل خالوت سلزعريو عوت زوم سبات وطي صعري دخام حيار مخانو أي صحتن عوت سبريو زيكن سبيلان انت خونه تقنئي نابتهلو درجة امبر نابتناب عوز وصد من قدي زغن عيكونن سعر السبات نخالوت نخصعرو ملقات درخيد كفلفلي خقليو سلازي كابعوتا السبات سعر انت تمهارنا انتاي كيب لنا بشحن شعاتن 180 أبس مرايا توليد عبيا مبعتان ماخلاين درجة أبيت مرت سنبل كالاي درجة أبيت مرت باركا دحر مكتتال دما ناي عسر تقل تخفلت مرتا نمزامن هاقراو قوبان مفتزامن أكل تشحن شمونتن نسمبل إسران حدن زوريا نفسوا وريدا وينتا حانت خابتم أزيم نفعات نفسية رئيسيات سقاي ملميلو زعبيوم قوجل بهالشويت بمنبارا دمام أبقعزو سنة تباب نويحتمو كرايا تواسايت موديل ديزاينر وينتاجرز جير كساب حجي بوحدو أبلع لسوسا فيلمتات هاجرنا تواسي الله أب عود فاشن شوون نبركز زبل عمتات كم ديزاينر موديل كوينا سريحان تسرح اللان بولكا فاشن شو بمدلاون أب تعود زلوا بقعات كم زوسخت الليو زقلات وينتا بزلوا نايسنت باب تمكرو ياخلن خيبلات نسنت باب تمرت خطوس خلو بمحساب اب انستيت سماب نايكلت عام سلطنا بموساد اب كلتاشن 16 بدبلوما تمريغا اب جوجل بهال الشويت تاتزبلت وينتا اب تخاتاليت فيلم غيا دحر موسا صبو غسكاسا مزغيبا اب تخاتاليت فيلم تمالون صبو بقعات انصبارقات كم تواسايت كل عينت قد صبار تلابيسا كتواسا زي صقماوينتا ميزان عقما كتمسكر كل غزي ابصاريا تركب بزد مخساب حجي ابلع لسوسا زخونو استفلاليو فيتشر تخاتالي فيلمتاتن ناي مدرخ دراماتاتن سريحان تسرحلان اب تخاتلت فيلمتات استواساتن مسنتقس صصر نطاب زخر زمن ماچالو كخونان كلوام افيتشر فيلم دما هي فقرات هاني بانكي جوسي يغرنمن باغي مبراتي بيتناكو عالميا كالوت بركت زبلون سريح الله وينتا كابز قصيلاون امناي مدرخ دراماتات سريحيا بتوساخي ابستفلاليو نايدر فخليبات نستوابا عدلات تقيما بقعتا مسكيرايا صباقنا وينتا بسنت ببترايك تعبي زي مدلايو ام موديل ديزاينون نزبت يحاتو زلا درجة بمعباي ناب علماو تفلاتنت كتنصبارقو زي تدلي كونتن نزباهي كون مقبارو خا ابت صعري كم تركبيا تقلص بزي مثل كاي دما ناب تزبرخ درجة ختبصح اب قالسيا تركب زبزحنا من اسيات ببهارينا ننغرات بعلنا فحتر ترلينا كنمكورلوم ندلي موياخا تحيل ويون نقحت كختوس خلو ناي قدن نموياخا زملكات سرع تمرتي كتكتاتل كم زلكاز مسلم سبات وحدات يكونون تمرتي زسني مويا زبلت مخانو جن زي كحد حقيو موياخا تعبن عودكم كختوت انجن دليتن امراو مخفاتن ترايها لنبر زسقن كم زي كونه وينتا ابنتنا يا حدا خابتي عبد غمناي ديزاين زسرح خيا سراح ام فصمتو بصيحو كتري خلخايو نزيناي ديزاين عقما نمدن فعد ماوينتا اكلتاشن 10 تخلتن بهلن استبالت كاب عد طليان زمص ديزاينر ناي 6 ورح سلطنا وسيدا فلطتا كتعبيو صعرتا تكايدات بدحريو افستفلالي بركز زبلو كاب هاجر وصا مصيوم اب هاجرنا اب زهو سلطنات تساتيفا كسرحلو جمرات
ትምህርቲ ካብቶም ንዓለም ብምዕባለን ቅድሚት ክትውንጨፍ ዝሕግዝዋ ዘለዉ ረቑሒታት ሓደ እዩ ኣብ ትምህርትኻ ብሉጽን ዕዉትን ኮንካ ክትወጽእ ምኽኣል ዝበለጸ እዩ ካብዚ ሓሊፉ ግን ኣብ ርእሲ ትምህርትኻ ተወሳኺ ንመጻኢኻ ተውሕሰሉ ሞያ ኣጥሪኻ ኣብኡ እውን ዕዉት ክትከውን ምኽኣል ብሓንቲ ወንጭፍ ንኽልተ ዑፍ ከም ምዃኑ እዩ ዝሕሰብ ዝኾነ ሰብ ኣብ ዝኾነ ክፋል ዕድሚኡ ገለ እንተደኣ ገይሩ ነቲ ዝቕጽል ዕድሚኡ ድርዒ ኮይኑ የሳልዮ ብፍላይ ኣብ ነውሲ ዕድሚኻ እተጥርዮ ሞያታት መውዓሊ ክኾንኻ ጥራይ ከም ዘይኮኑ ርድዩ እንታይ ደኣ ብቐንዱ ብንኡስካ መጻኢኻ ንምትጣሕ እምበር ኣብ ዓለም ንውልቅኻ እትገብሮ ነገራት እናዋሓደ እዩ ዝመጽእ ዘሎ እቲ ምንታይ ለይትን መዓልትን ከይተረፈና ጻዓርካ ተወዳዳሪ ኾንካ ክትቅጽል ከቢድ ስለ ዝኾነ በዚ ኸይኮነ ኣይተርፍን ኣገዳስነት ሞያኻ ከምቲ ዝመስለካ ዝኸውን ኣብ ሞይኡ ልዕሊ ሰቡ በሊጹ ክርአ ዘይደሊ ሰራሕተኛ ክህሉ ኣይክእልን ስለዚ ኢና ድማ ደቂ ሰባት ወትሩ ኣብ ውድድር ክንነብር እንግደድ ዘለና ዊንታ እውን ኣብቲ ዘላታ ዓውዱ ሞያ ብዙሓት ተወዳደርቲ ከም ዘለውዋ ኣይሰሓተቶን ነዚ ስለ ዝተረድአት እያ እምበኣር ከምቶም ዓበይቲ ዲዛይነራት ክትከውን ኣብ ቀጻሊ ናይ ጻዕሪ ህሞት እትርከብ ዘላ ኣብ ሓደ ሞያ ዕውት ክትከውንን ዘይክትከውንን ሓደ ዝዓበየ ትሕተሎ ንሱ ድማ ንሞያኻ ማዕረ ክንደይ ኢኻ ተፍክሮ ሓሳባትካ ኮነ ቀልብኻ ብኡ ተገዚኡ ይኸይድ እንተደኣ ሃልዩ ኣብ ስራሕካ ቀሊል ዘይኮነ ኣበርክቶ ከም ዝህልወካ እዩ ዝገብር ናብ ሞያኻ ዘለካ ፍቕሪ ድማ ዝኾነ ኩነት ኮነ ኣጋጣሚ ኣይቂሮን ኣብ ዕድመ ንእስነት ዘሎ ሰብ መብዛሕትኡ ግዜ ካብቲ ዝሓለፎ ወይ እውን ካብቲ ዘበርከቶ ንላዕሊ ብዛዕባ መጻኢ መደብ እዩ ዝሕተት ምኽንያቱ ትጽቢት ፈታዊን ፈላጢኡን ኣዝዩ ልዑል ብምዃኑ እቲ ምንታይ ከም በዓል ዊንታ ዝኣመሰላ ኣብ ንኡስ ዕድሚአን ብርክት ዝበለ መሳጢ ምርኢታት ዘቕረባ ዲዛይነራት ጽባሕ ንግሆ ካብ ዘለዎ ንላዕሊ ኣበርቲዐንን ሓይለንን እንተደኣ ሰሪሐን ክዓያሉ ዝኽእል መድረኽ ርሒብ ብምዃኑ ካብ ስድረአን ጀሚርካ ዝጽበየን ብዙሕ እዩ ቅዲ ክዳን ኣካል ስነ ጥበብ እዩ ሓደ ስነ ጥበባዊ ፍርያቱ ገና ኣብ ተዓዘብቲ ከይበጽሐን ከለዩ ኣብ ኣእምሮ ዝሰኣሎ ስእሊ ናብ ተዓዘብቱ ከብጽሖ ዝጽዕር ነቲ ፈለማ ኣብ ኣእምሮ ዝተፈጥረ ምስሊ ካብ ኣእምሮ ከይወፀ ደጋጊም ብምሕሳብ መጽናዕትታት ብምክያድ የርቅቆ እቲ ዝረቐቐ ሓሳብ ቀስ ብቐስ ዝተፈላለየ መስርሕ እናሓለፈ ህያው ክኸውን ይጅመር ኣብ መወዳእታ ድማ ውዱእ ስራሕ ኮይኑ ናብ ተዓዘብቲ ይቐርብ እናዓበኻ ኣብ እትኸደሉ ማዕረ ማዕሪኡ ድማ ሞያኻ ብዝለዓለ ኸዓቢ ግድነት እዩ ብሞያን ፍልጠትን ዝያዳ እናዓበየት እትኸይድ ነብሲ ድማ ብዙሕ ከም ዝጎድላን ወላ ሓንቲ ከም ዘይገበረትን እናፈለጠት እያ ትኸይድ ዊንታ እውን ካብ ዘላቶ ደረጃ ንምሕያል ዝለዓለ ትምህርቲ ቀሲማ ብዙሕ ስራሕን ጻዕርን ከተካይድ ምዃና እያ ትሕብር ተዋስኦን ዲዛይንን ሓደ ካብቶም ቀንዲ ጸለውቲ ሓይሊ ስነ ጥበብ እዩ ንተዓዛቢኡ ድማ ተምሳጥን ጽልዋን ይሕድር ብፊልም ኣቢልካ ዝተፈላለዩ መልእኽትታት ከተሕልፍን ክትጉስጉስን ዝከኣል እዩ ደቂ ሰባት ዝያዳ ትኻልእ ነገር ብመልክዕ ፊልም ኣቢልካ እትሕልፎም መልእኽትታት ብዝያዳ ኣብ ርእሶም ይሰፍር እዚ ስለ ዝኾነ እቲ ሓቂ ድማ ዊንታ መርኣያዞም ብሉፃት ስራሓታ ኣብ ኤርትራ ኾነ በቲ ብደረጃ ኣህጉር ኣፍሪካ ተሓፅያትሉ ዝነበረት ውድድር ኣፍሪማም ዝና መድረኽ ስነ ጥበብ ኣርኣያ ሓደ ካብቶም ተስፋዋት መንእሰያት ስነ ጥበባውያን ዝኾነ ኤርምያስ ሳለ ብ1995 ኣብ ከባቢ መቓብር ሓርበኛታት ተወሊዱ ዓብዩ ዕድሚኡ ንትምህርቲ ምስ ኣኸለ ናይ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ትምህርቱ ድሕሪ ምክትታል ምስ መበል 26 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ንሳዋ ወሪዱ ማትሪክ ተኻፊሉ ናይ ዲፕሎማ ነጥቢ ስለ ዝረኸበ ድማ ናብ ኮሌጅ ጥበባትን ማሕበራዊ ስነ ፍልጠትን ዓዲ ቀይሕ ተጸንቢሩ ብዓውዲ ፋይን ኣርት ንኽልተ ዓመት ተማሂሩ ብዲፕሎማ ተመሪቑ ካብ ዝቐፂሉ ኣብ ብርክት ዝበለ ፊልምታት ከም ተዋሳእን ከም ሞዴል ኮይኑ ኣብ ክሊባትን ክሰርሕ ጀሚሩ ገለ ካብተን ዝሰርሐን ፊልምታትን ክሊባትን ማጫሎን ኣፍቂርካ ኸኣሎን ክንጠቅስ ንኽእል እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዘቕረብናልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኹምን ክትኮኑ እናተተስፈና እትደልይዎ መደብ ኣብ ኮመንት ክትጽሕፉልና እናተላበና ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዓን መደብ ክሳብ ንመጸኩም ስሰናዩ ንኹልና